بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں وقار، تساں ݙیہدے پئے وقار یوٹیوب چینل۔ امید کرینا کہ سارے ٹھیک ٹھاک ہوسو پئے۔ اڄ دا ولاگ دا کرینے آغاز۔ چلی کجھ سڄݨ ٻیلیاں دے جیڑھا نا کمنٹس آئے پئے ہن، کجھ دے فون ہی آئن میرے کول کہ انہاں آکھے دوبارہ جیڑھا نا کبوتراں دی ویڈیو بݨاؤ، دوبارہ ساکوں جیڑھا نا ݙکھلاؤ۔ تے اڄ میں جیڑھا نا انہاں دی خاطر دوبارہ ویڈیو بݨیندا پیاں۔ تے انہاں دے مالکاں کنوں جیڑھا کبوتراں والے جیڑھے ہن مالک، انہاں کنوں انہاں دے بارے پچھدے ہیں، ڈیمانڈ وی تے سارا کجھ تہاکوں ݙسیندے ہیں، ٹھیک ہے۔ اے ہن پئے سارے کبوتر، کجھ کھوکھے دے ڳئے ٻیٹھن۔ اے مالک کھڑے سے، چاچا نظر پڳ والا۔ اے نزدیک تے لڑݨ والے ہن کبوتر، یعنی کہ اے کھوکھا ہے پیا، کھوکھا ہی نال وکاؤ ہے پیا۔ پہلا کھوکھا جیڑھا کھڑے سیا، پچھلا نہ ہے، سامݨے والا ہے۔ تے اے سارے کبوتر ہن پئے، سارے فور سیل ہن پئے۔ لوکیشن ہے پئی بہاولپور، مین ہائی وے روڈ دے اُتے ہے پیا۔ اے مالک ہے پیا۔ چا نظر، کتنی ڈیمانڈ کریندے پئے وے انہاں دی؟ 2000۔ اچھا، پیار محبت والی جیڑھی ڳالھ ہووے، او ݙس ݙیو تساں۔ او سئیں آہدے پن، جیڑھا موقع تے آوے سی، انہاں نال پیار محبت ہی کر ݙیسوں۔ اے کبوتر تہاݙے سامݨے ہن۔ ٹوٹل کتنے ہن پئے؟ 100 دے 28، 30 ہن۔ کنفرم جیڑھا ہووے۔ ہاں، 20، 25 ہن۔ 100 تے 25 جیڑھا نا پکے ہن پئے۔ فل تیار کبوتر ہن پئے، ماشاءاللہ ہن ہی وݙے وݙے۔ کافی بِداں جیتی وی کھڑے نے اتھاں علاقے اچ۔ ہاں۔ آ ڳئے وال۔ ہاں۔ بہت پراݨی یاد آ ڳئی۔ کٹھا کریں انہاں ساریاں کوں۔ اݙاو نے۔ یعنی مالک تاں میں نمبر ہی شیئر کر ݙینا تے مزید جیں بھرا جیڑھا ہی جیڑھا نا رابطہ کرݨا چاہوے، مالک نال رابطہ کر سڳدے۔ تہاکوں ڈیمانڈ ہی ݙسی ڳئی ہے، باقی مزہ آیا جیڑھا نا بقایا تہاکوں پیار محبت ہی تھی ویسی جیلے موقع تے او بھرا آہدن آسن۔ ماشاءاللہ کبوتر ٻہوں ہی پیارے ہن پئے۔